قصف بالطيران المروحي على قرية الزكاة بريف حماة الشمالي. الطيران المروحي يقصف قرية الزكاة بالبراميل المتفجرة والدخان يتصاعد. 2/4/2015. الطيران المروحي يقصف قرية الزكاة بالبراميل المتفجرة. وين؟ بالزكاة اللي غرب الزكاة. 2/4/2015 ولا تزال الطائرة المروحية في الأجواء.